ٻیٹھے ہو، بآواز بلند صلوات پڑھو۔ پڑھدا پیاں بابا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ایکو ݙے تھوڑی۔ نہیں، جتنا مجمع اتنی آواز نہیں، اچی صلوات پڑھو۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات، صاحب تاج والمعراج، سیدنا و شفیعنا ابوالقاسم محمد، صلوات پڑھو۔ صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، بآواز بلند صلوات پڑھی کرو۔ وعلی اخیہ و وزیرہ و خلیفتہ و ابن عمہ امیر المومنین، صلوات۔ بھل نہیں ڳیا، نہ بھلݨ دے وقت ہن۔ اس بی بی the سلام سامݨے ہے، جیڑھے سید ٻیٹھے ہو۔ کوئی آہدن روندی ولی ہے، میں آہداں خالی ولی ہے۔ وعلی سیدۃ الجلیلۃ مخدومۃ محرومہ خالی ولی۔ صدقے، صدقے۔ محرومۃ عن حق میراث ابیہا سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ سیدہ دے میکوں ہݨ یاد آئے، تیݙی قید رہا ہے۔ میݙا بخت اقبال لٹا کے تیݙے شہر دے وچ رہیا۔ آیا رات روندا میں میت ہمسی۔ صدقے بھائی۔ ہمسیر دا جا۔ بسم اللہ کراں۔ سیدہ دے میکوں ہݨ یاد آئے، تیݙی قید رہا ہے۔ میݙا سارا بخت لٹا کے تیݙے شہر دے وچ رہیا۔ آیا رات روندا میں میت ہمسیر، ہمسیر دا جا۔ روندا ہی کھڑا ہے، آہدا کھڑا ہے، کیویں بھلسی او بھیݨ میݙی ٹری چولا کفن بݨا کے تیݙے شہر دے وسدے۔ رُناں کر غریب دی غربت اچ۔ ہسدے ہن جݙاں ولا بے دفنا۔ سارے رو پئے ہو۔ ہک بند ٻیا پڑھ ݙیواں بابا، تہاݙی حیاتی ہووے۔ چھٹی قید عباس دیاں سئیݨی دی، ٻہوں مدت طویل دے بعد ٻیٹھا ول ول ڳݨدا ہے، جیندیاں کوں متاں ودھ پووے، ودھ پووے تعداد۔ روندے کیوں ودے سیدزادہ؟ شبیر دے پتر، او مہاری کوں آئی بھیݨ معصومہ، او یاد ٻیٹھا رو رو آہدے، او ظالم کوں میکوں کیوں۔ بھلا تھیوے بھائی۔ بس اتنا میں پڑھݨا ہے، جیڑھا میں پڑھی کھڑاں۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ جی، بسم اللہ۔ بے جرم قیدی ہووے، قید چھٹے خوش تھی۔ ہاں۔ پہلا چوتھا امام سجاد ہے، قید چھٹیے، خون ودھ ڳئے۔ اچھا، بسم اللہ کراں۔ چلو، سید دے دل دا درد پڑھاں چا۔ جیڑھے حیران تھئے ٻیٹھن، انہاں دے آنسو آ ویسن۔ بابا عامر شاہ جی، انہاں واسطے ویݨ۔ چار واری آکھیس وطن تے ول ونڄ، تیݙی قید رہا ہے۔ ہائے۔ وطن تے ول ونڄ، تیݙی قید رہا ہے۔ سید سݨدے پیا ہوئے، جیندی قید چھٹے، او خوش ہوندے۔ آہدے مولا، میں وطن دا آہداں، تیݙی رت ودھ ویندی ہے، وطن تے ول ونڄ۔ غریب رڄ رنا ہے، سید آہدا ہے، نہیں رت رکدی۔ او میݙیاں اکھیاں چوں میݙا کیتا ای چما نہ دبائے کیا تھی پوندا۔ او میݙی بھیݨ دے جیئے چا کرے ہاکا اے۔ واہ واہ، واہ واہ۔ سید آہدے نہیں رت رکدی، او میݙیاں اکھیاں چوں میݙا کیتا ای چما نہ دبائے کیا تھی پوندا۔ بھلا تھیوے بھائی۔ میݙی بھیݨ دے جیئے چا کرے ہاکا اے۔ وسدے رہو بھائی۔ چند ڳلاں، دو ویݨ۔ میݙا وݙا بھرا ہے بھائی مختیار حسین۔ ادھ رات دا ویلا، ولے نور محل دے در تے۔ جنہاں ہے کیتی انہاں دا بھلا تھیوے۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، تہاݙا بھلا تھیوے۔ ذہن اچ اندازہ تاں کریندا ٻیٹھیں۔ 18 بھراواں دی بھیݨ دا ہکو آسرا۔ ادھ رات ویلے جو ٹرے، بی بی ستی ہے، در تے کھڑی رہی ہے۔ والا اماں اڄ کھڑے وے؟ بی بی آہدی ہے، کل صبح ویلے آویں ہا تاں میں کھڑی رہواں۔ نالے مہاری میکوں ہݨ کھڑݨ دی راہ ہی آ ڳئی ہے۔ واہ واہ، کھڑݨ دی راہ ہی آ ڳئی ہے۔ کیوں سݙائس؟ پھپھی اماں، کمینہ آہدے وطن تے ول ونڄو۔ بی بی آہدی ہے، اوکوں آکھ تھک پئی ہے۔ تساں چپ کر ڳئے ہو۔ تھک پئی ہے۔ پھپھی اماں، او آہدے میں خواب ݙٹھا ہے۔ بی بی آہدی، اوکوں خواب نہ سݨا، نہ، نہ، میں کول ہی پہلے تھی کے ڳئی ہے۔ خواب کیڑھا ہئی؟ ہک کمینہ ستا ہویا ہئی۔ میں کیڑھے رستے تے ونڄݨے؟ جیڑھے زوار ٻیٹھے روندے ہو، اللہ گواہ ہے، اڄاں مولا سجاد نہیں ٻولا۔ جیویں تریجھے معملے دھپاں تے ٻہݨ آلی سیدزادہ روندی آندی ہئی۔ آہدی ہے، سجاد کول پچھ ݙے، کوئی ایہو جیہا راہ کوئی نہیں جیڑھا میݙی دھی۔ واہ واہ، واہ واہ۔ ویݨ سوہݨے لڳدے نے یار۔ بڑے نرم دل مجمع وے، ڄاݨداں تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ مولا سجاد دی آواز آندی ہے، مہاری، اونویں کر جیویں دھپاں تے ٻہݨ آلی پئی آہدی ہے۔ ہݨ جیڑھے شام دے زائر ٻیٹھے ہو، میݙی گواہی ݙیوائے، غریباں آلے قبرستان، ترائے معملاں دیاں مہاراں مڑین، پردہ دار لہہ پئے۔ کوئی سراں دی ہوئی ہے، کوئی پواں دی ہوئی ہے، سیدزادہ۔ علی اصغر دی اماں نہ سراندیاں نہ پواندیاں۔ کرو سوال، سراندیاں ٻیٹھی ہے یا پواندیاں ٻیٹھی ہے؟ اللہ گواہ اے، ایویں ستی ہے جیویں وسدے ویلے دھی تے ماء۔ کر لے وین، زندگی دا پتہ نہیں۔ جیویں دھی تے ماء کٹھے سمدیاں ہن، جوانی ماݨے قبر کوں ہاں دے نال لایا سی۔ بی بی آہدی ہے، ٻاہرا زیور لہہ ڳئے۔ ہائے، بی بی آہدی ہے، ٻاہرا مسافر وطناں تے ولے ویندے نا۔ ہݨ جیڑھے جوان ٻیٹھے روندے ہو، جوانی ماݨے، ہکل مار کے آہدی، اماں سارے آئن، میݙا سجاد نہیں آیا۔ اوئے جوانو، میݙے امام نے بھیݨ دا مزاج سمجھائے۔ جیب وچوں کئی شے کڈھ کے مزار تے رکھی، مزار ہل ڳئی ہے۔ ہولے ہولے آہدا ٻیٹھا ہے، تیݙے در میکوں اڄ مل ڳئے ہیں، او میݙے درداں دی غمخوار۔ واہ واہ، واہ واہ نوکراں۔ سید آہدے، تیݙے در میکوں اڄ مل ڳئے ہیں، میݙے درداں دی غمخوار، جیویں میݙے نال او نبھیندی رہی ہے، تیݙا عابد شکر گزار۔ ہتھ بلند کرو، سراں تے گھن آؤ۔ ایہو جیہا وین بی بی کیتا ہے، شام ہلی ہے۔ بی بی آہدی ہے، سجاد کیڑھی شے رکھی آئی ہے؟ غریب آہدے، در رکھے ماں۔ ہولے ہولے آواز پئی آندی ہے، کیوں در رکھدیں؟ او میݙی قبر اتے میں پاوݨ نہیں، توں چئی ونڄ جے پھردیں چولا۔